السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں اورماڑہ احتجاجی مظاہرہ و گوادر ایم پی اے میر حمل کلمتی ءِ پریس کانفرنس ءِ بارہ۔ بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان ءِ اے وہدی احتجاجی مظاہرہ اورماڑہ کوسٹل ہائی وے ءَ جاری انت۔ اے مظاہرہ ءَ عوام ءِ مزنیں کچے ءَ بھر زرتگ و زیرو پوائنٹ پہ ٹریفک ءِ آمد و رپت ءَ بند کتگ۔ واجہ مولانا ہدایت الرحمان ءَ گوں مچی ءَ تران کت و گوشت کہ اورماڑہ ءِ مردماں نوں فیصلہ کتگ، سوبمندی عوام ءِ بیتیں۔ ما اگاں پہ فخر گوشیں کہ بلوچستان ءَ را حق دیگ بہ بنتیں، گڑا ایشی پشت ءَ عوام ءِ قوت انت۔ عوام ءِ توکا نوں شعور اتکا۔ نی عوام وتی حق ءَ پہ پرامن احتجاج گرگ زانتیں۔ نی حکومت اے مہ سمجھیت کہ اشاناں پہ دروگیں تسلی و دروگیں کاغذاں من رد دیاں۔ حکومت سنجیدگی ءِ مظاہرہ بکنت و مسائلاں حل بکنتیں۔ مارچ ءَ تک گوادر، کیچ و پنجگور ءِ مختلفیں شہراں مئے احتجاج بنتیں۔ اگاں انگت مئے مطالبات منگ نہ بوتاں، گڑا 1 مارچ ءَ پوریں گوادر ءَ ما دھرنہ دیاں۔ دومی نیمگ ءَ حمل کلمتی ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ 10 روچ اول بلوچستان نیشنل پارٹی ءَ ہر فورم ءَ بلوچ ءُ بلوچ سرزمین ءِ گپ کتگ، چاہے آ ساحل ءُ وسائل بہ بنتیں یا کہ گار ءُ بیگواہیں مردمانی جیڑہ۔ ہر وہد ءَ مئے پارٹی ءَ اے جیڑہ ڈسکس کتگاں۔ آ دگہ چی گوشی، بیا چارنے اے ویڈیو۔ ویڈیو چارگ ءَ چہ پیسر چینل ءَ سبسکرائب، ویڈیو لائک ءُ شیئر الم بکنے۔ سلامت باتے۔ مروچی ءِ ساحل ءُ وسائل ءِ حوالہ ءَ مروچی ءِ جنگ نہ انت۔ بے فستا چی است بلوچستان نیشنل پارٹی وت بلوچستان، بلوچ سرزمین اور ساحل ءُ وسائل ءِ حوالہ ءَ ہر فلور ءِ سرا، ہر فورم ءَ آئی ءَ وتی استیں موقف ایر کتا اور یک حدی ءَ تک کامیابی بیتا، بلے ما آئی ءَ کامیابی نہ سمجھاں۔ چاہے آ مسنگ پرسنانی حوالے ءَ بہ بیت، مئے پارٹی ءَ کسے نکات پیش کتگ اتاں مرکز ءَ، بلے مرکز ءَ کہ اچانی ششیں نکاتانی سرا عمل نہ کتگ ءَ گڑا پارٹی ءَ استیں وتی راہ الگ کتگ ءَ۔ پدا یکی رند بلوچستان ءِ ہرچ وڑیں ایشو ءَ بہ بیت، چاہے ریکوڈک بہ بی، سیندک بہ بی یا ایندگہ، گوادر پورٹ بہ بی، ماہیگیرانی مسائل بہ باں، ہر وقت است بلوچستان نیشنل پارٹی ءَ وتی موقف ایر کتا اور بلے چونکہ مئے بدبختی ایں، بلوچستان پاکستان ءِ چونائی ءَ زمینی حوالے ءَ 42 فیصد ایں، بلے ما سرپد ما گوشیں کہ استیں وہدے کہ تو ساحل ءَ مئیگا ہور کن ئے، ما تقریباً